بسم اللہ. اس کی شکر کرو ماں قادرہ ہست خدا یہ بسرا شر شیاتونا مرا یہ شاہ چمہ دیما برا آت کا مدک چھ ہر گورا جو کہ منا ڈن سرا کشتمہ بے گناہی بیتگون ہنچو پکیری آت کگون کوران کرا نشتگون ڈن سرا برز بیتگون شیریں بلوچان دیتگون شیریں بلوچان دیتگون حال بحلقہ بورتگون لوگ جنینا گیبتگون منگوا لگے جہازا تگون تینا کبابش کرتگون ملوہگے جوشن تگون کارا پر لیزا دوار تگون پل ہنی پہ بیرا ہاتھ کگون ہنی پہ بیرا ہاتھ کگون حسن مدک مانند مور ملک کتاں آشوب شور شہر دی وارتاں پہ زور بیکار شلنی ہنجرا بے زحمت تپانگ اسپرا ملک وروں اجتماع یہ برا چونگو چک باترش حال کتاگ چونگو چک باترش حال کتاگ مول باہوے امنال کتاگ پنجگور کیش جان کتاگ راہی بلیدہ یا کتاگ دند زکی سرہنس کتاگ گشتمہ کبلہانی جالتا گشتمہ کبلہانی جالتاگ چل روچ سنڈ محلتات داروچ جنگا سنتات سی روز میں سردار جالتاگ کوہان بندان چورتاگ سیپور تبلان گورتاگ ملک دروچ داسا رتاگ چیزی جنو زاما چتاگ یہ جو پاگ نیمی باچتاگ یہ جو پاگ نیمی باچتاگ یا ٹولی سسول مونتارتاگ یہ راہ پہ گوجدانا کتاگ یہ گوجدانی مردان ٹیٹر کتاگ دانک دروچی جلتاگ گوجدانی مردان سار کتاگ ملک سرینا گار کتاگ ونا چارشنبی احدی کتاگ کچھ میں سری دوربونی گوارما جتاگ شما دلا کینا کتاگ شیا بانکلین کے ہاس کتاگ اشومی سسونڈا گار کتاگ اشومی سسونڈا گار کتاگ نی مردہ دلگوش لوٹائی تاگ دلگوشا ہیلا باز کتاگ پر ڈولو کی شانکی کتاگ لاگا کوئی ریم باند کتاگ با نہیلا سسونڈا کار کانت نہ تیگ تیری گار کانت نہ کم پپا جناک انگار کانت دوتا عجب کاری کتاگ توجی منی کشے داری کتاگ توجی منی کشے داری کتاگ دلیشا دگے کاری کتاگ ارزوں سردارا کتاگ ملکانو لشکر لوٹتاگ توز بنو اردو کتاگ 10 سپات پادوں کتاگ بر نام روسیاں ہوں کتاگ بر نیک چلے جہاں شتاگ نیک چلے جہاں شتاگ دوتا عجب کاری کتاگ داری میں جہانی لے کتاگ ملک درو پلگور کتاگ ملک درو پلگور کتاگ ودا اردی بسہمانا کتاگ کاغذ کو سر پیشان شتاگ ودا اردی بسہمانا کتاگ حالے کو چاروک سر کتاگ تی امبا منوگاں بار کتاگ شہری منوگاں ہول کتاگ چار کو مشک درنجو کا چتاگ نیمن حقد حسادہ جہدتا اچھی نیمن حقد حسادہ جہدتاگ جنگانی پریانو کتاگ دیکھا علیہ گوشتا چوش نکو جنگا بکا پسار ہوش چاک اشتران شاب کا پروش پیشی مجان کا بال کانت یہ راگو ہجومہ حال کانت یہ بد حرابی کار کانت یہ میں شہر دیہات انگار کانت